بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا جی سارے سنگی ساتھی بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکنے پیو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز۔ بالکل جی، کشمیر پیراڈائز وچ اج تساں خدمت وچ ایک نویں ویڈیو نال حاضر ہاں۔ اس وقت میں موجود ہاں جی ریپر نے گراں وچ، اور اج تساں کی اتھے ریپر نے اس گراں نا خوبصورت جیا ویو دسنے آں۔ ساڑے بے شمار دوست احباب ریپر نال تعلق رکھنے آلے اس وقت یو کے چ موجود ہن جی۔ تے اج نی ویڈیو اسپیشل انہاں واسطے۔ اتھے نے گلیاں محلے تکی تے جناب او اپنیاں پرانیاں یاداں تازہ کرسن۔ امید کرنا جی تساں بھیناں بھراں کی ویڈیو پسند اچسی، تے جتنے ہی بھیناں بھرا نویں اچسو چینل اپر، او چینل لازمی سبسکرائب کریا اور بیل آئیکن وی پریس کرسو، تاکہ ہر نویں اچھنے آلی ویڈیو بآسانی تساں تک پہنچی سکے۔ اور انشاءاللہ تساں کی کشمیر نے ہر ایک خوبصورت گراں نا جناب تساں کی ویو دسیا جاسی۔ ہن جلنے آں جی، شروع کرنے آں ریپر نی ویڈیو۔ آئی جو جی ماڑے نال، ہن تساں کی دسنے آں اے پرانا ریپر نا خوبصورت جیا گراں۔ تے اس گراں نال تعلق رکھنے آلے جتنے وی بھیناں بھرا بزرگ ساڑے یو کے وچ موجود ہن جی، امید کرنا آں اج نی اے ویڈیو تکی تے جناب جڑا نا انہاں نیاں بہت ساریاں پرانیاں یاداں تازہ ہوئی جاسن۔ تے جتنے وی بھیناں بھرا نویں اچسو چینل اپر، چینل کی لازمی سبسکرائب کریا تاکہ تساں کشمیر نے سارے گراں خوبصورت خوبصورت انہاں نیاں ویڈیو انجوائے کری سکو۔ تے اج ریپر آلیو تساں کرو اپنیاں یاداں تازہ۔ میں آنا جی اے گلیاں، اے محلہ جتھے تساں اپنا قیمتی وقت زندگی نا گزاریا ہے، اج اے جگہ تکی تے یقیناً تساں کی اپنے بچپن نیاں، جوانی نیاں، اتھے نیاں یاداں تازہ ہوئیاں ہوسن۔ جڑے لمحے تساں اپنے دوست احباب نال گزارے، جڑے اپنی فیملی نال گزارے نے جناب، او ساریاں تساں نیاں پرانیاں یاداں تازہ ہوئی جاسن۔ رائے پور گراں وچ جی پنج پیراں دربار۔ تے جلنے آں ہن جناب اندر، تساں کی اندروں اس نا خوبصورت جیا ویو دسنے آں۔ باقی اس نے بارے چ کوئی انفارمیشن وغیرہ نہیں ہے جی، جے تساں نال شیئر کیتی جائے۔ نہ ہی اس وقت اتھے قریب ترین کوئی ایہہ بندہ ہے جناب جڑا اس نی ہسٹری دسی سکے۔ ہن تساں کی دسنا ہے جناب جی اس نا اندر نا ویو۔ اے تکو جی اندر بڑا ہی پیارا ویو ہے۔ تے جس وقت میں آنا جی اے گراں محلہ آباد سی، تے ظاہر ہے رونقاں وی بندیاں نال ہونیاں جی، آباد جگہ نال ہی۔ تے بہرحال جی فیر وی اے محلہ کافی سارا منگلا ڈیم نی پانی نی نذر ہونے تو بچی گیا ہے۔ تے اس نیاں کافی ساریاں چیزاں موجود ہے۔ اے باہر تکو نال دیوے ٹکے جی جڑے اتھے بالنے۔ جناب والا، اے رائے پور گراں نی بڑی خوبصورت جی مسجد جی، چھوٹی جی مسجد ہے۔ تے جس وقت منگلا ڈیم نا پانی فرسٹ ٹائم 2013 چ آیا سی، تے اس کی شہید کری چھوڑیا سن، لیکن فیر اس کی دوبارہ تعمیر کیتا گیا جی۔ ماشاءاللہ، بڑی پیاری مسجد ہے جی۔ اور اس گراں محلے جناب خوبصورتی نا اضافہ وی ہے۔ اور اتھے ساڑے بھیناں بھرا بے شمار جی، جنہاں اتھے قرآن نی تعلیم وی حاصل کیتی اور نماز قائم کرنے رہے، انہاں نیاں وی یاداں تازہ ہوسن اج۔ تے ارد گرد نے ایریے تکو جی، کافی ساری گندم ہے جی، گندم نی فصل ہے، جتھے تکن تساں نظر مارسو، بالکل میدانی ایریا ہے، بڑا ہی خوبصورت اور بڑا ہی پیارا ایریا ہے۔ لیکن ساڑے موسٹلی ایریے منگلا ڈیم نے پانیاں نی نذر ہوئی گئے۔ تے ہن جساں جی اس سائیڈ اپر، مسجد نی بیک سائیڈ دا ہن میں تساں کی ویو دسنا، رائے پور گراں نا۔ ہن ادھر جلنے آں، تساں گراں نا مزید ویو دساں۔ تے مسجد ماشاءاللہ جی بڑی پیاری مسجد ہے۔ تے امید کرنا جی تساں اج نی ویڈیو پسند اچسی۔ ہن تساں کرو ویڈیو انجوائے، تے ملساں انشاءاللہ اک نویں ویڈیو نال، اک نویں جگہ نال، اک نویں انداز نال۔ رکھیا اپنا بہت سارا خیال، اللہ سوہنے نے حوالے۔